بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كل وناك سنداو ليال ملك استوى جوكتان سلو بدا دولود فدرالك الصومالية ايات تريوحن كنغوني اي حنمات دي اي نو حنمني اللي بان نظام عاملك كوفر قلبيت سيدا درتيب كالبو اها ديب ايانا وغنغوني الرنتان اي تلابتان وحال الربي اللي قولها لقليو مدحويني عبد عسيس لفتكرين برسمي هو كجواني وحان كوسو ببيدونا قدوك كوادي برامش كانوا كيف تيميدونا هدو الله ينو جواب تلفت قريب وكبحي قلب كي مركي هوري السفشة عند الرأة دولد ومرتين مركي دمبنا اي اسكوت وغلابتين سيلا بدا قلب كلابا دي برامشكا وحنكو وسو ببيدونا قد بات لين عيب بدا تابا نيسا او حقيق دا افتيمي نيسا ايو مدحوينها جلبها ملكا او افتيما ملكا حسن شيخ محمود وعبد عسيس لفت قريب ايو جيدي قد بداس arrimo dhowro oo dhammaanto buqseeya dadka ku abtirsada maamulka koonfur galbeed iyo waajibaadka saaran boolniki lafta gareen aha hoosta ka xariiqay barnaamijka ayan rabaa inaan ku iftiimiyo qodobada iyo qodobada uu lafta gareen uu ka hadlay waxa fashilmay damici iyo beenti madaxtooyada fil Soomaaliya ay waday maalmo taasoo ah in uu taliyaha ciidanka asluubta تريد شوق وصول مية لفت جرين إنه يبادو مجال هذا مقدشو أنت على جارين شر يلا بعتك بشا سجالات ما أنت تعرفنا وابتهيم شر يلا بعتر وحكة دمنا ومعلومة ير أو عن حتى دمين سدح معلومات هذا ما تهي سيد أي مدح تويرو أي وحرب ترى ما أقول عيسى لفت جرينا ميماري يا مجال هذا مقدشو برامش كان ربعين من كوجوس وبيها تو الله يمو ويكون قام تايم لحول حسن شو محمود حلتها لفت جرين إيو إن أو كان إيو ودك استبها عمرة لكن قيانا كوجت أو حسن دعت كمأها كان أنت لفت جرين أو كان إيو بل قيانا دقاب كوره إيا قاب كأو ربعين أو كو إن سر عادي وما ملك كوفر جنب أي أنا هذا الكشف دونا كسر وادا جنا كافتح البرودكشن وجنا الحقيقة لو يفتيميو وجنا الشعر لو رقابه وحيا بها كاجن مركب بنتي مسر وادا موقعك إنوشا غري في دوغنا لايك نوصار دمانتي سلوة أنكو بلابو مدحتويدا في الصومالية دقال بريب أحي يلقى شوي مامل كوفر قلبين وحي أمي سريد دقال كاسي يعلاريز كاس إن لفتا غريم أي قعانتو كسو قليني سومار كريم أو أي ماموري دونتو أسايا شيء لفتا غريم من نقون ننجل أسن وحا أوهي اللي يشعب كيسا وحا أوهي اللي يمسويين تيفادر عالك كومة تليين markii dambana dawladdu waxay ogaatay in aynaan waxba ka qaadi karin Cabdi Axiis lafta gareen maadaama uu la soo baxay adeeg iyo geesinimo xad dhaaf ku noqday taliskii Xasan Sheekh Maxamuud ma aha maamulkii koowaad oo ay la dagaalamaan ma aha maamulkii koowaad ay garda raystaan oo ay turbiyaan waa maamul ka mid ah maamulada ay ku xad gudbeen marka lafta gareen ciyaar ciyaar maaha nin lagu dirdiri karana maaha taas micnaheedu wada wada jeedaan oo maanta dawladdii ayaa qalabkii aan dalna ka noqonaynaa xanalada heshiyo oo heshiis baan rabnaa haddaba dawladdu waxay tiri cunaqabateen baan saaray baydhabo shacabkii hor istaagtay lafta garan kuma soo jilcin waxay tiri xildhibaanada koonfur galbeed ku matala dawladda federaalka soomaaliya kama duuri karaan magaalada muqdisho waxay aaminsaneen in lafta garan uu arrintaasi cadaadiska oo ugu dambayn gacanta xasan sheekh maxamuud uu soo geli doono uma aysan suurtagelin haddaba maanta dawladdu waxay ku dhawaaqday in ay ka noqotay go'aankii ahaa xildhibaanada koonfur galbeed in ay garoonka ka dhoofi karin taasoo micnaheedu yahay in dawladdu ay waxba ku qaadi weysay naxariis maaha kuma aysan imaan dulqaad ama tixgelin ay dadka reer koonfur galbeed ay tixgelinayso tabarteedii ayaa hadda bannaanka timada waxay aragtaa in aan cadaadis waxba looga qaadin lafta gareen marka maanta waxay yidhaahdeen waxaanu ka noqonay go'aankii xildhibaanada aan ku xanibnay madaxtooyadu raaligelinay ka bixinaysaa xildhibaanaduna waa xor way ka dhoofi karaan caasimadda baydhabo way ka imaan karaan marka sidaa darteed go'aankii dib baan uga noqonay micnaheedu waxa weeye waxbaan ku qaadi weynay waaye waxba waa uga soo bixi waayey marka markay arkeen in aysan lafta gareen waxba uga qaadin markay arkeen in aan cadaadis maamulka koonfur galbeed aan waxba lagu soo kordhinayn iskood bay walaabteen haddaba ma aha naxariis uu madaxweyne xasan sheekh maxamuud koonfur galbeed u samaynayo wuxuu rabaa marka inuu ku soo dabo maamulka koonfur galbeed cabdi axiis lafta gareen kadibna uu dhabarka ka toogto marnaba raalli kama aha daacadna kama aha xasan sheekh maxamuud wada hadal iyo heshiis isaga iyo koonfur galbeed dhex mara laakiin lafta gareen uu rabaa inuu horta ka soo saaro xayndaabka kadibna uu shirqoolo
وقدم بينا ودبرك كتوكتو لكن لفت قرين معها دادكي اي دمو جديد كأد كان جيرتين سيكستي دولدو ورفتو سيكستي قعاق وقابتو هاداي كرنقوتو لفت قرين موقف كي سمينبو ويالا هادابا مانتا فرينتا مركي اللي يري حانيبادو وارقا قادي اللي بعنا دكو فرق البيت وحا لودري نيكي لفت قرين اها وحا لسوغي ينو ارين تاسي سونو ويو كدبنو ويري هدو وحانيبان دورا انت الانجانيشن يلا باتن كبيشا و بريجي ساتن بابا مقدشة جوجا لكن هل كتابة جسوبي يقول مشاعري وصديار واحد إنه عصر الصومالي ويبادو مركلة أي نحن كتاعي من احتويدة في الصومالية صوب توقع لفت جريسي كل قصة دبي كرو وضع الله من جتوال عددي الجوي بالودري هل موقف متاعي مركل قاعد دولته أي كف صحي صح اللي بعنا ده وحيرتي إنه سود بعمرك لفت جريسي قدام بينا سيدا وحسن الشيخ محمود الربو وأسميه هدو أسميه وين وش القام وأنا كنا مدام ولي لفتجرين جو أنكي سؤالين يهي وحكوا صقرنا رنت عشان تقول الله يمو قد بدي لفتجرين وجيبي كهلي محردة كفر قلب أخنقار كسي السبب حردة بيدابو إيو شعب كرسولي ده أي كقبان مامور كيسة جرب استاجة مامور كيسة لجرب استاجي أيو كم حد عليه من حوالي عند عسيس لفتجرين هالكاس وحنو غم وغرق لفت جرين يا شعب كيسولي وابغى الصعلان لفت جرين يا مامور كيسولي وابغى الصعلان لفت جرين يا حل بعد هذا فدرال حكومة تغير وابغى الصعلان وهو شيء وإذا جر كان مامور كوفر قلبين إنه مركز تبقول كيري هذه سلم لا وضع شقيه وذي هذا قم يدي هذا مامور كحل بعد هذا كوفر قلبين حل بعد هذا فدرال ك إن لقى أكان دوره على وكستو أمانتا كوفر قلبين دولار كوا قد بدي مانتا وحا اي داها كرروكت مركبة دولة فدرالك الصومالية وحي اقارك تاولي ان او لفتقرين موقف كيسو ادبي هاي دبنا اوصن وصل مغورين هادا با شعبك كوفرق البدوحا لا يحي ماشي عم ايدن الله خلاي حدا تاقنتي هالكا انولي اي ايدن الله جعلا حدا ايا تاقنتي ما ملكينا ولو باهيه دولة دو ايادا ايدين باحن ايدينكو مباهندين سكستو اقاد قوانك إنه أذجه الوحيد جل إنسا موقف كستقو إذا كسره الجرة أو من أحتوي الأيقاتو وان هو هل كان ضم أفرية سدى أن مدو حق الجكر مدح وين حسن وات كأذكتين وأنا كأت كدرجة دول دول هذا الله إذا ربي إلا إذا كسر قرا حكم إذا إن لفت جرين وتشل الجيو كدبنا دور شر دخل خلايا صحيحه دراها حسن شيخ محمود وقعد ما يستكدبنا لسود أيوه قدر كان اللي قلت تمام الكيسة مركبة وحل سكودين الجوين لعك عرقت كل شقينا يا اللي وصل درب بين بالله كوحان أنا وفرحين إن حتى تلي الشب وحبك هذه وياي جو أن كيلف تجرين وبدري وياي إن كستو مركب هراء السوق سوق اليوم إن تلي الشب وصل سوق جيدي مرو كيري لفت جرين لكن قدام بين وحقيقة ما قلت شيء إن لفت جرين موقف كيسوري ويعمد هذا الكي يقول أنك لفت جرين لك وما دوني أدو فهمان مهمة وحولي هاي أنك وحن رالك هاي وحا أي رالك إن شعبك معملك كفر قبيت بين بعض ياشم فردية وحي رالك إن برالك هاي هو يوين كفر قبيت وحي رالك إن برالك هاي بك كلمة لك قد بكرمة أنك محاق من عمدها هاي حيل بارها عمدها هاي وحولي هاي ددكي يخنعية سيان عريونا فدر لك وغسي من أحد بك خوفك مركو لا يهي أنا قد دم بالله يهي مركو لا يهي دتك قد دم توضع قنعين والله ما معنى أرنتي أبو كرفق وأنا بندر أيك جد بوايين تلس حسن شيخ محمود مركو حلا يعني وقف الرب أمام مركز السياسة دي سوق كرسون قلب الرجية ترينا وحي غيب كتهاي قوش أنا الرجية اليوم ما بقى كفر قلب خرب الله صعنا يا وحن الرجية يعني إن شاء الله موقف هذا صوص على لفت جرينا نقدره تلمام موقتة أولاً ولا قادم دور السياسة ده iyo qabayga iyo jacaylka shacabka laga kasbo ayaa ciyaarmaha maamul inuu dadkiisa soo jiito waligeed ma arag koonfur galbeed ka hor maamul dadkiisa us dadkiisa iyo maamulkiisa siyaasadiisa isku xiray inta badan siyaasiyiintu waxay u badan yihiin dantooda wasiiriga dhig hebel wiilkayga xilkaas u magacaaw gabadhaasi waa familkee xilkaasi sii wiilkan familka watee xilka u magacaaw adiguun darag kooban ayay siyaasiyiintu sheegi jireen laakiin lafta garan wuxuu leeyahay dadkayga qanciya dadkayga markaad qanciyaan ayaan adiguna diyaar idin ahay marka wixii ku soo kordha xaalka koonfur galbeed oo guuluhu isdaba joog ay yihiin barnaamijyada kale ayaan idin kugu soo gudbin doonaa hadduu allah imo انتو برنامج كان بيننا كل من دولة دولة ديال وعبد الله بروان ويدي اللي مالك السودانية اللي كتشوف تام نبتلي